دوان دمین داویده ترکیه توپ باران و بمباران خواه لسر روش آوای کردستان زیده کرن زیانه که گلکی مزن گهانده جیرخانه سیویل ویران کرن ایران جی روژ 15 و ماه یکه 2024 به روکیت بالیستیکی و به درونان ایرشی هولیره کر مالک بمباران کر شهید و بریندار چی بون ده همان روژه ده ایرشی سوریه جی کر جهن کو راستی ایرشن ترکیه و ایران تنجی بارگهن امریکی لوی درینه جهن سویل جی هرواها هنه هر کس مراق دکه چما امریکا هلوسته که جدی نشان ناته میوانه که منی تایبت هیا جویل رایبورن دیپلومات افسر و نونر برای امریکا لسوری هرواها راوشکار بلند بو لانجمن آسایش امریکا یا انجمن پیران جه لندن میوانه منه برز رایبون خیر هاتی هر کس لوی و پرسیده که و لبرسوه دگره امریکا لهمبری ایرشا ایرانی لسر هولیره جغینی شرمزار کرنه و داخویانیه که تهلوسته که دنیا جدی نشان ناده صدم چیه؟ هج حکومت آمریکای در روشه که دیکو هول دده آلوزیان لتواهی نافچه گیم بکه. روشوان برتکه. او هولین بیسود ددن جبو که ریل برفره بونا و ململانه بگرن که دبینن دنابر حماس و اسرائیل دهیه. هول ددن کنترول بکن داکو بر به جهندن و نچه. تکیز برسکریک او که بر به جهندن و نچه. صدم جی او که او تن ململانه یا دنابر حماس و اسرائیل دنینه. او ململانه که کل سرانسر نوچه جالی رژیم ایران و تیمشاندن. ایجار نها برسو حکومت آمریکای وها بویا که اعتراف به ململانه برفره نکه که دست رژیم ایران تدهه. یعنی ایران به هلوست امریکا یا لاواز جسارت دستینه که ایرشی هولیره بکه مثلا جهی که هاتیه بمباران کرن لهولیره اما بیجه بریس رایبورن یعنی چند صد متره جهن امریکی دوره امریکا بیدنگ به احتمال هیا ایران وان ایرشین خو بردوام بکه افتن نیری نامنه جدر و به باوری آمن حتی نها حکومت آمریکای وها دخویه کو لسر آوای برسردان دابشی سر ده آراسته بویه. به باوری آمن وزارت بروانی و آلین سربازی دخوازن هلوسته که چالاکتر وره نشاندان داکو هول بدن لدجی رژیم ایران دست به ریگرتنه بکن وک میناک او بو و ساکر کل یمنه ایریش اسمانی بکرن کو هول دانه جبور ریل برسپای پاسداران و حسیان وره گرتن کو لدریا سور ایریشی کشتیان دکن. به باوری آمن اگر هیا که نها وجی همان هست وزارت بروانی آمریکای هبه تاوی کو به باوری آمن دهن بشین حکومت ده خواهگیره دانوی اگر داکو بکاربن به آسانی و بره دیپلوماسیه یا به جوره که ریکفتنه آلوزیا و روشه نهیلن داکو رژیم ایران لسر ایریشن خواه بردوام نبه وکه میناک لو راهین کس که لسر ناو حکومت آمریکای داخوین آماجه بویه که دکن که راست لطو آرمانجه که آمریکی نهاتی خستن ده ایریشان ده هم لحولیر و هم لسوریه و وزرار جانی آمریکای نبونه جبروی جی شرمزار کرنا وان بقاسی ویه که نبو که ایران نافچن آرام کریه شرمزار کرنا وان هر اوقاس بو که ایران سروری عراق بم پیکریه وکه مروف بیجه آمریکای تو برجواندیه که وی راست ده تشتا که چه بویه ده نبه تکیز همو دزانن و همو کس لرشلات ناوینج دزانه که ایران لورا ایریشی حولیره کرد جبرکو آمریکا لوی دره جبرکو کردستان عراق هفپیمانه کی پر نیزی آمریکایه ایجار وان جلوی هفپیمان پر نیزی که آمریکای خستو گلک نیزی بون جلی خستنا کنسول خانه و لشکرین آمریکاین لحولیره هر وها از باورم که اف برسه و ریبر بلند سپای پاسدارانه جبو ارتشین آمریکا و بریتانیا و ایریشن اسمانیین لسر یمنه همان او رایدارن رژیم ایرانی کلی یمن دبن صدما ایریشن حسیان لدریا سور همان او کسن که بریار دادن موشک بالیستیک جسینورین ایرانه و بین آویتن و با اوه که آشکرجی برپرسیارتی خواه لیدگرن. زلاله کو اف بشک جستراتشیا ایران که مازنتره. اف تنه نه اوه که اگر لمن بخی از جلتا بخم. نه.
او نه او لوژیک که وساده ده نشاندان با آوه که کو بنکه موساد لمالا پیشتو دزهی ده ببکو گوتنه که وهاش بیواته. برز رایبورن یعنی جی تدبیجی خلقه ایماجه که وحال سر امریکا هیا نرینه که وحال سر امریکا دستینن اگر سربازین امریکی نیم بریندار کرن نیم کشتن جهن امریکی راستی ایرشان نیم یعنی جبو امریکا زیده نه پروبلیمک پرسکره که کمزنه که دجمنین دوستین امریکا ایرشین وان بکن وکه نمونه کلوه داره ایران ایرشی کردان کر روجاوی کردستان جی ترکیه ایرشی کردان دکه زلاله کو او نه هلوسته که بردام حکومت امریکاییه. امریکا برجواندیه که مزن ده پاراسنه او لحیوس قامگیریه ها پیمان خواده هیا. به تایبتیجی ها پیمان مین گلک نیزیکو اگر دبن ایریشه دبن. به تایبت اگر زلال بکو ایریش ها پیمانه که امریکای تیکرن جبر که ها پیمان امریکاییه نه جبر تو تشته کردن که وی ها پیمان امریکایی کربه. بویر نبوی آوائیه که ململانه که سر بخوابه دنابرا رژیم ایرانی و حریم کردستان دو امریکا جی تماشه کربه. نه تشتا که لحوله چه دبه انجام راست آهبون امریکا یا لحوله یا راست چی اوه که ایران لتواهی نوچه لدیجی برجواندی ها پیمان امریکای شرد که لو راجی بله او شاشی امریکایی که حتی نها برسواوی نبویه نه تنه جبو ایریشوی شوه جبو همو ایریشن دمین بوریجی حتی اگر انوگرن بو سال 2022 رژیم ایران ایریشی حوله کرو ایریشی هزین امریکایی جی کرد هر جبروی او که همو جیهان جی دزانه حرم کردستان لروشلات نوین یک جه پیمان هری نزیک امریکاییه لو را اره برجواندیه که ویا مازن دوی که ده که برسوکه بهستر بده از نابیجم که هر دوی برسوکه سربازی به دبا که بگه هویا که ایریشه که بکه لبکی مانی دوی امریکا وک میناک دورپیچین پر بهز این آبوری بخسر رژیم ایرانی که وها نکه بله او باشور کردستان هولیر بو برز رایبورن ترکی جی دوان روژان دا هما بیجه همو جیرخانه روژاوا بمبا باران کر ویران کر شکوبانی بگر حتی به دیری که امریکا دیسا به هلوست مال هم بریوان ایرشین ترکیه یعنی سبب به هلوست بونو به دنگی امریکا چیه لهم بری ترکیه جخوا پرسکری کن جدا نو از نو خوازمان تولیه بکم جبر کن نه همان پرسکری کن ایریشن سر حوله جبر استراتژیه که رژیم ایران جبو گرکرنا شر لتواهی نوچه ایه جبو که ها پیمان امریکای بردیلوه بدن به باوری آمن یا نهال باکور روشلات سوریه چه دبه انجام راست راست آم ململانه دور و درش آب بردوام آدنابر ترکیه و پکه کده یه من گلک جاران گوتیه و حتی بیرامن که برای منج کانال ورش گوتیه تشتگ لباکور روشلات سوریه به آوه که سقامگیر و بردوام نای آوا کرن اگر ناکوکین دنابرا ترکیه و پکه کده نین چاره سر کرن از بخواد تکی از دوی باوریه دمه که برجواندی امریکای دوی که ده که لباکور روشلات سوریه آرامی و آشتی هبه به باوری آمن یا کلوه داره چه دبه دوی وره راستاندن از کسی که رئالیستمو دزانم که صدام سرکه یوان تندو توجین که بردوامن و دیگره بو ناکوکی و ململانه این دنابر ترکیه و قندیلی ده به فکر من دویا بو هر زو و بریا نهاجی امریکای و جواکا ناو دولتی زخلی کربانو گاو باویتانه جبو بداوی کرنا ناکوکی اندنابر قندیل و ترکیه ده او یکانه صدام ناآرامیا لباکور روشلات سوریه باشه ترکیه دبیجه مثلا یا پککیه حسد پککیه لروجاوا پککیه تجی دمکه برپرسی هری بلندی امریکا بوی لسوری و لروج آوای کردستانی لسروان گوتنین ترکیه تو چید بیشی؟ به
لگوری ازمون خواه خلک باکور و روشلات سوریه ده دستپیک ده سورینه. باشه جی به باوری آمن دبا که ریا دیپلوماسی هبه دا که باکور و روشلات سوریه وره آرام کرنو ده چارچوه چاره سریه که مزنتر آناکوکین تواهی سوریه دبه. یا که روشتک دای جی او که لقندیل هاندان هبویه. دوی او دست جوی چنده بردن. دما که ده حکومت آمریکای ده دیپلومات بوم لگل بالیوز جیمز جفری سردری آمه لگل وی پرسکری که هبو آستانگیا ثابت آل پیشیا هولین جبو آرام کرنا روشا باکر روشلات سوریه بو از زلالتر بیجم از جعالی قندیلیه و دهاتم چاودری کرن به باوری آمن برپرسیاریا قندیلیه که و ململانه راستینه جبو چه قندیل برز رایبورن یعنی چه تأثیر قندیل لسر روج آوای کردستانی هیا یعنی پروبلیمک نوبرا ترکیه و قندیل دا دردکه و ترکیه ایرشی روجاوا دکه استخازم و یکیش تا ببیسم سبب چیه که پروبلیما پککه روجاوا بردوام دکه جه ازمونا من بومن اثبات بویا که لباکور روشلات سوریه آلوزیه که بردوام دنابر وان کسان ده هیا که دخوازن و نفچه آرام بکن و پیش بخن. لی ده چارچوه دولت سوریه دو لگوری بریارنامه که جبو سوریان. هر وها هن خلق جهنه که دخوازن باکور روشلات سوریه وک بنکه که جبو پارچه کرنا ترکیه بکار بینن. امریکا نخوازه ترکیه پارچه ببه. لورا امره آخواه جوان کسان جدا دکن که نقاش لسرویی که دکن. جمن را دیار بکو دنابر خلک خواجی یم باکور روشلات سوریه ده لسرویی که آلوزی هبو. به باوری آمن پرانی خلک نخوازن نافچه اوان وک بنکه که جبور رو خاندن ترکیه وره بکارانی. باشه هندکارن تو گارانتیه که بدن خلک روجاوای کردستانی که دما پیشتا و راستی ایرشان نین ایرشین ترکی اگر مبستاته اوه که گلو آمریکا دکاره گارانتیوهی که بده گهداری بکن لگوری من دوی آمریکا به دیپلوماسیه که گرانتر بچه هندر اوه که بره جبو آمریکای سر نگرد اوه که جه ترکیه را بگوتا اپراسیون خواب به درجه سینو راوستینه لی دوی بی اگر بداوی کرنا ململانه بپکه کره به دوی او هر دو تشت به هفره بینه کرن اوه که از دخوازم ببینم و گر آگر بستا بریا 2015 چاره سریا سیاسی نخشره چاره سریا آشتیانه یا همون ململانه از نها ند حکومت دمه جبوه نکارم به نونری آمریکای وی که بکم از دوی باوری دمه که حکومت آمریکای او نکریه کار خواهی پیشین لی از آشکره ببیجم دشتا کل باکور و روشلات سوریه دقاومه دشتا که مینا برمیله که باروتیه که دکاره بتقو جروس گاوه لنافچه بلا ببه لورا لگوری من دبرجواندی آمریکای ده که پشگریه بده هر دشتا که پرچکریه که دنابر ترکیه و پاکی که ده چاره سر بکه و آرامیا باکور و روشلات سوریه جی زیده تر بکه هون دبیجن یعنی امریکی هردمه دبیجن که او شر داعشه لسوریه نه اگر داعش نما هون لسوریه بمینن بخواه از ندوی باوریه دمه که ام ده دما پشتی شر داعشه دبن هین شر داعشه جیمایه بالکیشه بره ما چند جاران پیش بینی کریه که داعش یان القاعده تیک چونو ما گواشن خواه کم کرنه لیدی ساجی او غگریان او جی جبر ویه حتی او ململانین سیاسی یم بنگهین نین چاره سر کرن داعش هر دم دکاره وگره ویجا کی جان داعش به داعش دویم به یا سیم به جبوه دوی هم وی ململانه بنگهین چاره سر بکن هیا که او یک پیک نه آمریکا نکاره به اولج سوریه و عراق در بکوه بله من حس کر ویش تا ببیسم برز رایبورن هون آمدن پشتگیری استاتویا که بکن جبو کردین روجاوای کردستانه وکه کل باشوری کردستانه هیا از دبیجم او هر دو پرسکری کن جدانه
کردستان و عراق دمک درێژە هەرێمەکە جودایە. لە باکوور و ڕۆژهەڵاتی سووریە دەمۆگرافی و خوازایەوەی gelek زیاتر یەکپارچەیە. Ez difikirim ku ev de di nava Sûriyan de fikrandineke ne asayî be ku hikûmeta xwecihî ya Sûriyê bibe hikûmeteke parçebûyî. Ku ew jî tişteke ku hin kes dixwazin bibînin. Ji ber wê yekê ez difikirim ku çareserî li Sûriyê hewildana yekparçekirina dewletê ye. Lê ji bo ew bêkirin, ew qonaxeke veguhêze ku ji rejîma hikûmeta nihaya Beşar Esed wêdetir e. Divê çareseriya siyasî hebe. Vêca divê rewşê de li gorî min ji bo berdewambûna Bakurê Rojhilatê Sûriyê gelek baştir dibe ku di nava dewletê de bi yekparçeyî bimînin. Lê pêwîstiya wan bi şêwazeke cudayê dewletê jî heye. Dewleteke ku ji ber zimanê axaftinê hewla qirkirin û çewsandina xelkê wê nede. Wek ya ku 2004 bi serê Kurdên Sûriyê de hatiye. Pirsa dawiyê xelk dibêjin eger Amerîka biçin pêşeroja rêveberiya xwe ser dikeve xeteriyê metirsiyê. Eger hûn li Sûriyê nemînin jî, hûn ê piştgiriya rêveberiya xwe ser bikin? Eger em behsa wê senaryoyê bikin ku Amerîka li Sûriyê derbikeve, bi dîtina min di gurzeke xurt li berjewendiyên Amerîka û hevpeymaniyên wê li navçeyê bikeve. Ez bi tundî li dijî wê yekê me. Ez nîşaneyên wê yekê jî nabînim ku ew yek çê bibe. Bi baweriya min hikûmeta niha û hêvîdarim ya ku bêjî pabendî parastina berjewendiyên Amerîkayê û hevpeymanên me bin li navçeyê. Ji ber wê yekê ez hêvî dikim ku ew yek çê nebe. Ger wisa bibe ez di wê baweriyê de me ku ew ê bibe sedema gurbûna şer li Bakur Rojhilatê Sûriyê û dê ji bo her kesê nûçeyeke nexweş be. Ne tenê ew, wê demê ji rejîma Îranê re valahî zêdetir çê dibe ku bi azadî Sûriye û Iraqê nearam û alûz bike. Eger Amerîka ji wan derbikeve. Ji ber wê yekê ez parêzvaneke dilsozim ku ev yek çê nebe. Gelekî spas, Joel Rayborn, diplomat û efser û efserê berê Amerîka û nûnerê Amerîkayê berê li Sûriyê ji London mîvanê bibûyî. Mora te ava. Ez kêf xweş bûm. Spas ji bo we jî.